مین یم زن والد صوب تہم اکثر تم زان حکیم غلام نبی یم زن امیری جماعت یل ٹور اپریل گو اس باغ سوچن کیا ثٹ سوس پت ونان دوپن بوس دپان اگر پروردگارن مال ہون مگر سمرات کیا اس ونن الگ ساس دور پہ آز پھر مکان تی دور چاروئی تی دوئی مسجد تی دوز سکول تی دوئی درزگاہ تی دوئی قرآن پاک تان دوئی لیبریری تان دوئی مگر باغ تی آز چاہ دوپن ہو چو اموال یہ چو سمرات ولانفس زمن ہند امتحان تی خدا کوئی ساتھ ہے اور فرماؤن کی جائے ویتخذ منکم الشہداء پروردگار اگر یہ چھ سو ہسا ہیکہ تہہ من سہ نصاب تہ حاصل کرت یس زمن ہند نصاب چھ یت کن مالس نصاب چھ زکات تتھے کن چھ زمن ہند نصاب آ پروردگار یچ تم یچ واریہن پیغمبرن ہندن زون ہند زکات اور انہوں نے کچھ کچھ پیش کیا اللہ تعالیٰ یل تراوان چھنا پنن تمن بندن یم حقیقی طور محبت دعوی کرن تم سن تہندس رسول علیہ الصلوۃ والسلام سن ان کے لیے فرش نہیں بچھائے جاتے تہد خاطر چھنا پوش وترن یوان کرنا ان کے لیے آزمائش ہے تہد خاطر چھ آزمائش یوان یہ سیرت ہے۔